ڪاميابي جي ضد انسان کي ڪامياب ڪري ئي رهندي آهي. هجوم ۾ رهڻ واري انسان جو ڪڏهن ڪوئي وجود نه هوندو آهي. هجوم ۾ رهڻ واري انسان جي ڪڏهن به ڪائي سڃاڻ ناهي هوندي. جيڪي اڪيلا هوندا آهن انهن جي واضح سڃاڻ هوندي آهي ۽ جيڪي اڪيلا هوندا آهن اهي واضح نظر ايندا رهندا آهن. اڪيلائي ۽ ڪاميابي جي ضد توکي هڪڙي ڏينهن ماهر ۽ ڪامياب انسان ڪري ئي رهندي آهي. ان ۾ توکي ڪوشش کپي، قسمت نه، همت کپي، همدردي نه، جذبات کپن، جلدبازي نه. دوست، اگر تون چيتو نه ٿو ٿي سگهين ته ڪمي ٿي، جيڪا آهستي آهستي هلي پنهنجي منزل کي حاصل ضرور ڪندي آ ۽ هڪ سڪسيس جي منزل هموار ڪري رهندي آ. دوست، دنيا جا جيڪي به ڪامياب انسان آهن، اهي پنهنجي ڪم سان ثابت قدم رهندا آهن، سچا رهندا آهن. پاڪستان کي تنهنجي نه، دنيا ۾ پاڪستان کي ان جو نالو روشن کپي. دوست، جنهن انسان وٽ جيڪو ڪجهه هوندو آهي، ان کي ته اهو هونئن به وڻندو آهي، مگر اصل انسان ته اهو آهي، جنهن کي ڪاميابي حاصل ڪرڻ جي ضد لڳل هجي. دوست، ڪوئي به توکي هارائي نٿو سگهي، جيتري تائين تون پاڻ هار نه مڃين. ڪوئي به توکي روئاري نٿو سگهي، جيتري تائين تون پاڻ نه روئڻ چاهين. اي منهنجا دوست، تنهنجا حوصلا ان وقت تائين توسان گڏ آهن، جيتري تائين تون انهن سان گڏ آهين. ايتري محنت ڪر، ايتري محنت ڪر، جو ننڍي عمر ۾ تنهنجو نالو وڏو ٿي وڃي ۽ مرڻ کان پوء تنهنجي مٽي کي به توتي فخر رهي. پاڻ ۾ اهڙي ڪوالٽي ڊولپ ڪر، جيڪا دنيا ۾ تنهنجي سڃاڻ ٿئي. تون هڪ ٽائيگر ٿي ڏيکار، جيڪو دشمن جي هٿ ناهي ايندو. تون هڪ جهاز ٿي ڏيکار، جيڪو آسمان جي بلندي تي وڃي توسان نفرت ڪرڻ وارن کي ننڍو ڏسين. تون پنهنجي حوصلن کي ايترو بلند ڪر، جو وقت به اچي تنهنجي اڳيان جهڪي. تون هيري ۽ سون وانگر ٿي وڃ، جيڪي ڪچري مان نڪرن، تڏهن به انهن جو معيار سون ۽ هيرو هوندو آهي. دوست، تون ڪنهن جو غلام نه ٿيجانء. ڪڏهن به ڪنهن کي ڪوئي حق ناهي ته هو توکي پنهنجي آڱرين تي نچائي. پاڻ ۾ اهڙي ڪوالٽي ڊولپ ڪر جو هوائون به تنهنجي خوشبو کڻي گهمن. دوستو مان آهيان سيد علي وقار ۽ توهان ڏسي رهيا آهيو Syed Ali Waqar official YouTube channel. دوستو اهڙيون وڊيوز ڏسڻ جي لاء اسان جو چينل سبسڪرائب ڪري رکو انشاء الله مستقبل ۾ توهان جي لاء هي بهترين چينل ثابت ٿيندو. منهنجون تمام نيڪ تمنائون ۽ دعائون توهان سان گڏ آهن.